السلام علیکم ناظرین، اختر عبرت اپݨے یوٹیوب چینل دے نال سارے سڄݨیں سمولے سمیت اڄ تہاݙی بارگاہ اچ حاضر خدمت تے محبت پیش کریندا ٻیٹھے۔ اڄ میرے کٹھے میرا پیارا بھرا جناب تنویر ضامن صاحب، ارمانی فیملی تعلق رکھدے، شعبے دے نال میرا سڄݨ، میں وی گھر ہک مستری ہے، مکان بݨیندا رہ ویندے۔ سدا بہار یار ہے کہ جیں جا تے کھل ہس دے موج وچ، ادبی سفر دے وچ اور سڄݨیں دی یاری کچاری دے وچ ایویں پھلیں کر تریڑ ویندے، ساکوں ٻہوں سوہݨا چنڳا لڳدے۔ میݙے من دی مراد میرا پیارا سڄݨ اڄ ٻیٹھے۔ سڄݨو، جوں جوں ویوزر ودھدے ویندن، جوں جوں میݙے پیارے بھرا سبسکرائبر میݙی کیبنٹ دے وچ شامل تھیندے ویندن، میݙی ٹیم دے وچ شامل تھیندے ویندن، انہیں سڄݨیں دا ہزار دفعہ شکریہ اور بے حد انہیں دا مشکور ہاں کہ او میں سڄݨ کوں یاد رکھیندے ویندن اپݨے محبتیں دے وچ۔ دوستو، میں اڄ ایں سڄݨ کوں گزارش کریساں کہ اپݨی چنڳی شاعری، نویں شاعری سݨاون تاکہ تہاݙے دلیں کوں ایویں جیت گھنن۔ پیارا سڄݨ کھلاوݨی شاعری وی کریندے، اگر تہاکوں مزہ آندا پیا ہوسی تے ہک ݙو ݙوہڑے اساں کھلاوݨے وی سݨیسوں۔ اڄ دے ایں ݙونجھے دور دے وچ جتھاں کوئی ݙو چار سڄݨ ٻیٹھے ہوون، بالکل ہی گلہ بدوئی کریندے ٻیٹھے ہوندن۔ ہک شاعر ہی ہک ایسا طبقہ ہے کہ جتھاں ٻہندن محبت دا، پیار دا، خلوص دا، نیاز مندی دا، اخلاص دا درس ݙیندے ٻیٹھے ہوندن۔ صرف شعراء کرام اگر ایویں سدھا سدھا راہ راست تے کرن کہ اولیاء دا درجہ رکھدن دوستو، کہ جیویں ہک شاعر ہک کیمرے دی اکھ ہوندے، جیویں کیمرے دی اکھ جو شے محسوس کریندی ہے، او اپݨے اندر سمو گھندی ہے۔ شاعر وی معاشرے دی عکاسی پیا کریندا ہوندے، کتھائیں محرومی پیا لکھدا ہوندے، کتھائیں کہیں دی داد رسی پیا کریندا ہوندے، کتھائیں ظالم تے غاصب دے خلاف الویندا پیا ہوندے، کتھائیں آپ کوں عاشق سمجھی کھڑا ہوندے، کتھائیں خود کہیں دا معشوق بݨݨ واسطے تیار تھیا پیا ہوندے۔ اے شعر دے ہزاراں رنگ ہوندن۔ ہر پترے تلے ہک نواں رنگ نکلدا ہوندی کہ ہر پھل دی ہک اپݨی سوہݨی خوشبو ہوندی ہے۔ اڄ ایں سڄݨ دی خوشبو، اڄ ایں شاعر دی خوشبو تہاݙے ذہن کوں معطر کر ݙیسی، تہاݙے دلیں کوں روشن کر ݙیسی، تہاݙے دماغ دے وچ اپݨی جاہ بݨاوݨ دا ڈھیر سارا پلان رکھدے میرا سڄݨ۔ تنویر ضامن کوں گزارش کریساں کہ ساکوں کلام سݨیسن۔ میݙا دل پیا آہدے کہ میں پیارے بھرا واسطے، اعزاز واسطے، میں خود کچھ جناب ڈاکٹر عاشق دی اجازت گھندے ہوئے، میݙا دل آہدے میں سارے سڄݨیں دی، جناب عرفان سندھی صاحب کولوں، میݙے کولوں بیک گراؤنڈ سارے سڄݨ ڈھیر سارے ٻیٹھن، جیڑھے انشاءاللہ کیمرے دے سامݨے آوݨ والے وقتیں دے وچ عرفان سندھی صاحب کوں آکھسوں۔ بڑا سمولا سوہݨا سڄݨ ہے کہ ساݙی ایں کیبنٹ دا ایویں چاک پاوا ہے۔ اگر اے نہ ہووے، اساں سارے سڄݨ ادھورے رہ ویندوں۔ بلا تاخیر ویلھا کھنایا متوں میں تہاکوں قطعہ سݨا ݙیواں۔ او وی جناب یاسین صابر صاحب دا سدا بہار ہے کہ باکمال ہوندن جو لوگ دھاں گزاریں کوں معاف کر ݙیندن۔ باکمال ہوندن جو لوگ دھاں گزاریں کوں معاف کر ݙیندن۔ فقیر اکثر باحوصلہ ہوندن جو تاجداریں کوں معاف کر ݙیندن۔ کوئی خطا ہے تاں بخش ݙیائے جان صابر دی، میں سݨیے جو یار یاریں کوں معاف کر ݙیندن۔ جناب تنویر ضامن کوں اساں نیاز مندانہ دست ٻدھ کے اساں گزارش کریسوں کہ او اپݨے ایویں موتیاں دے نال ہک تندیر بݨ چھوڑن اور تہاݙے دلیں دے وچ، ذہنیں دے وچ اپݨی سوہݨی جاہ بݨا گھنن۔ ولا ولا تساں کمنٹس کریسو، تہاݙے بھرپور سڄݨو فرمائشیں دے بعد ایویں واری واری ترتیب سارے سڄݨیں کوں سݙیندے رہ ڳیوں۔ اڄ ہی میݙے پیارے بھرا دا ہک دفعہ ولا سڄݨ دا ویلھا۔ میکوں یاد کھڑے کہ تساں جݙاں میݙی نویں نویں سٹارٹنگ ہئی کہ کم از کم نہیں 70، 80 بندے کولوں ڈھیر بندے نے میݙے وچ کمنٹ کیتے ہن اور ڈھیر سارے ویوزر میں سڄݨے ہن۔ اڄ میں سمجھدا پیاں کہ ایں ویڈیو کوں تساں ڈھیر ݙیکھسو اور ڈھیر اپریشیٹ کریسو۔ سڄݨو، اڄ تہاݙی بارگاہ دے وچ تنویر ضامن ہک دفعہ ولا خدمت حاضر ہے اور سوہݨے تے من موہݨے کلام توں تساں سارے سڄݨیں کوں خوش کریسی۔ بسم اللہ تنویر ضامن صاحب۔ مہربانی سر۔ جو ٻہوں مد تھئی ہے ساݙی جھوک تے تیں نہیں پاتا پیر، اداس ہے۔ ہاں، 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 واہ، واہ، واہ۔ ٻہوں مد تھئی ہے ساݙی جھوک تے تیں نہیں پاتا پیر، اداس ہے۔ واہ۔ کیڑھا کیڑھا ڳݨ سݨواواں میں، کیڑھا کیڑھا ڈھیر اداس ہے۔ واہ، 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 واہ۔ نوی سوچا اوندے بارے وی جیڑھا شام سویر اداس ہے۔ ہائے، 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 واہ، واہ۔ جلدی وطن تے ولݨ دی کر، تیݙا ضامن ڈھیر اداس ہے۔ واہ، واہ۔ ݙوہڑا مرشد ولا سݨو۔ کمال دا ݙوہڑا، واہ، واہ۔ کمال دا ݙوہڑا، واہ، واہ، واہ۔ ٻہوں مد تھئی اے ساݙی جھوک تے تیں نہیں پاتا پیر، اداس ہے۔ واہ، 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 واہ۔ کیڑھا کیڑھا ڳݨ سݨواواں میں، کیڑھا کیڑھا پھیر اداس ہے۔ نوی سوچا اوندے بارے وی جیڑھا شام سویر اداس ہے۔ ہݨ جلدی وطن تے ولݨ دی کر، تیݙا ضامن ڈھیر اداس ہے۔ کمال شاہ، واہ، واہ، واہ۔ اور تیݙی جھوک دا راہ ساکوں یاد نہیں، اساں بھل ڳئے ہیں ہݨ خوش تھی۔ ہائے، ہائے، ہائے۔ تیݙی جھوک دا راہ ساکوں یاد نہیں، اساں بھل ڳئے ہیں ہݨ خوش تھی۔ واہ، واہ، واہ۔ تیݙی خاطر پاڳل جا جا تے اساں ہل ڳئے ہیں ہݨ خوش تھی۔ انمول ہاسے ہک تیں سانگے، بے مل ڳئے ہیں ہݨ خوش تھی۔ تیݙا مقصد ضامن رولݨ ہا، اساں رل ڳئے ہیں ہݨ خوش تھی۔ واہ، واہ۔ زبردست، زبردست ضامن، ضامن دے خوب ݙوہڑے۔ واہ، واہ۔ اور ݙینہہ رات وسیندیں اکھیں توں، واہ۔ برسات کوں کیوں تیݙو آؤں ہا۔ ہائے ہائے۔ ݙینہہ رات وسیندیں۔ ݙینہہ رات وسیندیں اکھیں توں، برسات کوں کیوں تیݙو آؤں ہا۔ اساں کر کے میڑھ منیوے دی، کائنات کوں کیوں تیݙو آؤں ہا۔ کیوں آ پݨویندے تیں کولوں، اوقات کوں کیوں تیݙو آؤں ہا۔ واہ، واہ۔ تیݙے ٻاجھ جے ضامن نبھدی تاں ادھ رات کوں کیوں تیݙو آؤں ہا۔ واہ، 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 واہ ضامن، بہت اچھے۔ خوب ہے ضامن۔ تیݙے بعد سڄݨ ساکوں خوشیاں دے کوئی پل وی راس نہ آوسن۔ واہ، واہ۔ جیو۔ تیݙے بعد سڄݨ ساکوں خوشیاں دے کوئی پل وی راس نہ آوسن۔ سکھ ٹر کے بھانویں آ پوسن، ساکوں ول وی راس نہ آوسن۔ واہ۔ ساݙی سیت دے پھپھڑے ٻوٹے کوں پھل پھل وی راس نہ آوسن۔ سکھ اڄ وی ضامن راس نہیں آئے، سکھ کل وی راس نہ آوسن۔